دۈشمەنلىرىمدىن بىرىنىڭ ئۆيىدە ياشاۋاتاتتىم. ئۇ مېنىڭ دۈشمىنىملا ئەمەس، يەنە كونا مەشۇقۇمنى تارتىۋالغان رەقىبىم ئىدى. بۇ يەردە بىرەر يىل تۇرۇپ قالىدىغان بولسام، روھسىز قونچاققا، چولپانغا ئوخشاش دۈشمەننىڭ ئويۇنچۇقىغا ئايلىنىپ كېتىشىم مۇمكىن. تىنچ ھاياتقا، ئېسىل يېمەكلىكلەر، پۇزۇل كىيىم-كېچەكلەر، توققۇزى تەل بۇنداق خاتىرجەم گۈزەل ھاياتقا بېقىنىپ قېلىش ئىنساندىكى ئىسيانكار روھنى، كۈرەش، جىھاد روھىنى ئۆلتۈرۈۋېتىدۇ. يەنە بىر مەسىلە، چولپاننىڭ كۆزىدە غەلىتە، كەسكىن ئىنتىلىشلەر چاقنايدىغان بولۇپ قالدى. ئۇنىڭ بۇ بېقىشلىرىدىن خىجىل بولۇپ، كۆپىنچە ۋاقىتلاردا ئۇنىڭدىن ئۆزۈمنى قاچۇرۇپ يۈرىدىغان بولدۇم. تۈنلەرنى بولسا ئۇنى خىيال قىلىش ۋە كۈنلەش بىلەن ئۆتكۈزۈۋاتاتتىم. بۇ ئۆي ئازدۇرغۇچى، گۇناھكار، لەنىتىي شەيتانلارنىڭ ئۇۋىسى ئىدى. تۈنۈگۈن بۇ ئۆيدە تانسا كېچىلىك ئۆتكۈزۈلدى. چولپان، ئەلۋەتتە، كېچىلىكنىڭ چاقنىغان يۇلتۇزى ئىدى. ھەممەيلەن كۆزىنى ئۇنىڭدىن ئۈزەلمەيتتى. خىتاي، رۇس ئوفىتسېرلارنىڭ ھەممىسى ئۇنىڭ بىلەن تانسا ئويناش ئارزۇسىدا ئىدى. ئېرى غەرق مەست بولغۇچە ئىچتى، ئەمما سەھەرگە يېقىن ئۇنى جىددىي بىر ئىش بىلەن چاقىرىشتى. قېلىن پەلتوسىنى كىيىپ، ئەلەڭ-سەلەڭ مېڭىپ چىقىپ كەتتى. مۇشۇ يەرگە كەلگۈچە ئىشلار ئادەتتىكى نورمال يوسۇندا ئىدى. ھۇجرامدا ئولتۇراتتىم. چولپان كىرىپ كەلدى. كېچىچە ئۇخلىمىغانلىقتىن چېھرى تېخىمۇ سولغۇن ئىدى. كىرىپلا مېنى قۇچاقلىۋالدى. لەۋلىرىنى ئۇزىتىۋاتقانلىقىنى كۆرۈپ، «خانىم، ناشتىلىق تەييارلىمىسام بولمايدۇ» دېدىم. بىر نەرسە يېگۈم يوق. ھەم مەن سېنىڭ خانىمىڭ ئەمەس. ساراينىڭ ھەممە يېرىدە كۆز-قۇلاقلار بار. مەن چىدىيالمىدىم. بۇ نېمە دېگىنىڭ؟ چۈشەنمىدىڭمۇ؟ مەن خىيانەتكە ئۆچ. مەندەك بىر خائىننىڭ يەنە بىر قېتىم خىيانەت قىلىشى قانچىلىك ئىشتى؟ مەن دېگەن ئاللاھنى تونۇيدىغان مۇسۇلمان ئادەم. ئېرىدىن ئىنتىقام ئالماقچى بولۇۋاتامدىغاندۇ ياكى ماڭا ئىچ ئاغرىتىپ، شەپقىتىنى ئىزھار قىلىۋاتامدىغاندۇ؟ ياكى بولمىسا كونا مۇھەببەت قايتىدىن يالقۇنجىغانمىدۇ؟ دەقىقە ئىچىدە كاللامدا نۇرغۇن سوئاللار پەيدا بولدى. يالۋۇرغاندەك قولۇمنى تۇتۇۋالدى. مەن ئۆزۈمنىڭ بەرداشلىق بېرەلمەي قېلىشىمدىن ئەنسىرەپ، ئۇنىڭ قاراشلىرىدىن ۋە تۇتۇشلىرىدىن ئۆزۈمنى قاچۇرۇپ تۇراتتىم. تاغ باغرىدىكى ئەرلەر ئازاب-ئوقۇبەت، ئاچلىق ئىچىدە ئىڭراۋاتقاندۇ؟ دېدى ھاياجانلىنىپ. ئۇلار دېگەن ھەقىقىي ئەركەكلەر. ئۇلارمۇ ئۆزلىرىنىڭ ھاياتىنى ياشاۋاتىدۇ. ئاللا رۇخسەت قىلغان دائىرىدە. ئېچىرقىغان چىلبۆرىدەك كۆزلىرىدىن ئوت چاچرىتىپ، تەھدىت ئارىلاش مۇنداق دېدى. سەندىن ئىنتىقام ئالالايدىغانلىقىمنى بىلىسەن. مۇشۇمۇ سېنىڭ مۇھەببىتىڭ؟ ھەئە. سەنمۇ مېنىڭ ئىنتىقامدىن قورقۇپ قالمايدىغانلىقىمنى بىلىسەن. بۇلارنىڭ قورقۇنچلۇق قاپقاراڭغۇ زىندانلىرىغا تاشلانغىنىڭدا، بېشىڭدا قامچىلار ئويناشقا باشلىغاندا، مېنىڭ يېنىمدىكى مىنۇتلىرىڭنىڭ قەدرىگە يېتىشكە باشلايسەن. مەن ئۆزۈمنى ئۆلۈمگە ئاتاپ قويغان، دېدىم چوڭقۇر ئىشەنچ بىلەن. سەن ئوت بىلەن ئوينىشىۋاتىسەن. سەن مېنىڭ ھەقىقىي ئېرىم. لېكىن سەن ئىمان كەلتۈرگەن بىرىنىڭ نىكاھىدا. گەرچە كۆرۈنۈشتىلا ئىمان ئېيتىپ قويغان بىرى بولسىمۇ، ئۇ يەنىلا سېنىڭ ھالال ئېرىڭ. ئەمىسە بۇ يەرگە نېمە دەپ كەلدىڭ؟ بۇ سوئال بەك تۇيۇقسىز كېلىپ قالدى. توغرا. نېمە دەپ كەلدىم؟ مەن پۈتۈن ھاياتىم بويىچە بۇ تاجاۋۇزچى ئەبلەخلەردىن ئىنتىقام ئېلىشنى ئويلاپ ياشاپ كەلگەنىدىم. لېكىن قېنى ئىنتىقام؟ يۈرىكىم دۈپۈلدەپ كەتتى. ئۆزۈمدىنمۇ يوشۇرۇشقا تىرىشىۋاتقان بىر ئىش بار ئىدى. چولپاننى ياخشى كۆرەتتىم. بۇ سارايغا كېلىش تەكلىپىنى قوبۇل قىلىشىممۇ شۇ سەۋەبتىن ئىدى. مېنى تاشلاپ چىقىپ كەتتى. ئۇ كۈن كەچكىچە ئۇنى كۆرمىدىم. ئىشلار نېمىشقا بۇنچە يامانلىشىپ كەتتى؟ ۋەتىنىمىزگە نېمىشقا ياتلار ھاكىم بولۇۋالدى؟ بۇرۇن كاشغەردىكى بىر مەسچىتنىڭ خاتىپى ماڭا مۇنداق دېگەنىدى. ھەي بالام، ھەي بالام! ئىسلام ئىززەتتۇر، ئۇنى چىڭ تۇتقان ئەزىز بولۇر، تاشلاپ قويغان خار بولۇر. ۋەتىنىمىز غەپلەت ئۇيقۇسىغا غەرق بولدى. راھەتپەرەسلىك، ھۇرۇنلۇق، بىغەملىك، تەرتىپسىزلىك ئەۋج ئالدى. شۇنىڭ بىلەن كىشىلەر دىندىن ئاستا-ئاستا يىراقلىشىشقا باشلىدى. بايلار ھەددىلىرىدىن ئاشتى، نامراتلار ئۇلارغا بويۇن ئېگىشتى. ھېكمەت-پاراسەت كۆتۈرۈلدى، گۇناھ-مەسىيەتلەر ھەر تەرەپكە يېيىلدى. ئەي جېنىم بالام، مانا بۇلارنىڭ ھەممىسى زاۋاللىققا يۈز تۇتۇشنىڭ مۇقەددىمىسى بولۇپ قالدى. مەشرىقتىمۇ دۈشمەن، مەغرىبتىمۇ دۈشمەن. ئۇلار قورال-ياراغ، پەن-تېخنىكا ۋە ئادەم كۈچلىرىگە تايىنىپ كۈچىيىۋاتىدۇ. بىز بولساق ئۆتمۈشتىكى شانى-شەۋكەتلىرىمىزگە يۆلىنىپ، ئۇنى سۆزلەپ، ئاغزىمىزنى تاتلىق قىلىپ، غەپلەتتە قالدۇق. شانلىق تارىخىمىز بىزنىڭ پەخرىمىز. لېكىن بىردىنبىر يۆلەنچۈكىمىز بولۇپ قالسا بولمايدۇ. ئەي جېنىم بالام، مۇسۇلمانلار ئېزىلىۋاتىدۇ. تۈركىيەگە قارىسا، ئۇ يەردە ئۇرۇش ۋە زۇلمەت تۈركىيەنى ناھايىتى ھالسىزلاندۇرۇۋەتتى. ئەرەب قېرىنداشلىرىمىز بولسا دۈشمەن ئاتلىرى ئاستىدا يانجىلىۋاتىدۇ. كاپىر بەتبەختلەر بىر مىللەت بولۇپ ئۇيۇشتى. مۇسۇلمانلار بولساق باقسىزلىق، بىلەرمەنلىكىمىز سەۋەبىدىن پارچىلىنىپ كەتتۇق. مۇشۇ ئەھۋاللاردىن بىز نېمىنىڭ زەپەرگە، نېمىنىڭ زاۋاللىققا، ھالاكەتكە يول ئاچىدىغانلىقىنى كۆرۈۋالالايمىز، بالام. بۇ سۆزلەر ئېسىمدىن چىقمايدۇ. خوجانىياز ھاجى ۋە شەرىپخان تۆرە دائىم تەكرارلايدىغان باشقا سۆزلەرمۇ بار. ئۇلار بىزنى رىغبەتلەندۈرۈپ تۇراتتى. ئەجەل يېتىپ كەلگەندە، ئۇلار باشلىرىنى تىك تۇتۇپ، مەردانىلەرچە يۈزلەنگەنىدى. مېنىڭ بۇ سارايغا كېلىشىم شەيتاننىڭ ئويۇنلىرىدىن بىرى ئىدى. كېتىشىم كېرەك، دەرھال كېتىشىم كېرەك. لېكىن ئاۋۋال بىرەر ئىش قىلاي. بۇ يەردە زايە قىلىۋەتكەن ۋاقتىمنىڭ ھەققى ئۈچۈن بىرەر ئىش قىلاي. ئۇنىڭدىن كېيىن تاغدىكى ئەزىمەتلەرنىڭ يېنىغا كېتەي. ئاڭلىسام، قەيسەر ئوغلانلىرىمىزدىن ئوسمان باتۇر ئەزىمەتلەرنى يىغىپ، قوزغىلاڭغا تەييارلىنىۋېتىپتۇ. مەن بۇ يەردە نېمە ئىش قىلىپ يۈرىمەن؟ ئېرى يوق ۋاقتىدا چولپان مېڭەمگە ۋە يۈرىكىمگە ئورناپ كەتكەن ئوي-خىياللىرىمنى ئۆچۈرۈشكە ئۇرۇنۇپ باققان بولسىمۇ، مەن قارشىلىق كۆرسەتتىم. لېكىن چولپاننىڭ جەزبدارلىقى كىشىنى ئۆزىگە تارتىپلا تۇراتتى. ئۇنىڭغا قارشىلىق قىلىش ئاسان ئىش ئەمەس ئىدى. باۋدۇڭنى ئالىقىنىدا خالىغىنىچە ئويناتقىنىدىنلا ئۇنىڭ قانچىلىك يامان ئايال ئىكەنلىكى چىقىپ تۇراتتى. باۋدۇڭ ئىككى كۈندىن كېيىن ھارغىن، قاپاقلىرىدىن مۇز ياغدۇرغان ھالدا قايتىپ كەلدى. چولپانغا مۇنداق دېگەنلىكىنى ئاڭلاپ قالدىم. بىز خەتەر ئىچىدە قالدۇق. قانداق خەتەر؟ ئوسمان ۋە قوزغىلاڭچىلار يەنە پارتىزانلىق ئۇرۇشى قوزغىدى. سەن نېمىدىن قورقىسەن؟ ئۇلار بىزنى يېڭەلەيدۇ دەپ ئويلامسەن؟ سانائەت مەركەزلىرىگە ھۇجۇم قىلىۋاتىدۇ، ساقچىلارنى ئۆلتۈرۈۋاتىدۇ. ئاشكارا جەڭ بولغان بولسا، ئۇلارنى يېڭەلەيتتۇق، لېكىن. چولپاننىڭ كۆزلىرى خۇشاللىقتىن پارلاپ كەتكەن بولسىمۇ، ئۇستىلىق بىلەن يوشۇرۇپ قالدى. باۋدۇڭ تاماق ۋاقتىدىمۇ، ئىچىشىپ ئولتۇرغاندىمۇ بۇ غەمدىن قۇتۇلالمىدى. خىيالغا چۆكۈپ ئولتۇراتتى. كەچقۇرۇن ئۇ ئىككىسىنىڭ بىللە باغچىغا سەيلىگە چىقىپ كەتكەنلىكىنى ئۇقتۇم. ئۇلارنىڭ سىرتتا بولغان ۋاقتى ناھايىتى ئۇزۇنغا سوزۇلدى. تەڭ كېچىدە ئېتىلغان نەچچە پاي ئوق ئاۋازىدىن كېيىنلا چولپان نالە-پەرياد ئىچىدە قايتىپ كەلدى. ھەممەيلەن ئوپۇر-توپۇر بولۇپ كەتتى. ساراينىڭ ئىچى خىتاي ئوفىتسېرلار، رۇس مۇتەخەسسىسلەر، ئىستىخبارات خالچىلىرى بىلەن قايناپ كەتتى. نېمە ئىش بولۇپ كەتتى؟ ئۇ كېچە باۋدۇڭغا ئوق تەگكەن بولۇپ، سارايغا كۆتۈرۈپ ئېلىپ كىرىشكەن ئىدى. چولپان ئۇنىڭ يېنىدا چاچلىرىنى يۇلۇپ، پەرياد كۆتۈرۈۋاتاتتى. مەن قاتىلنى كۆردۈم. ئوق چىقىرىپ بولۇپلا ئېتىغا مىنىپ قاچتى. دەريا تەرەپكە قاراپ قاچتى. 10 مىڭ ئادەمنىڭ ئىچىدە بولسىمۇ ئۇنى تونۇيالايمەن. توختىماي ھازا ئېچىپ يىغلايتتى. خىتايلار ۋە رۇسلارنىڭ كۆزلىرىدىن غەزەپ چاقنايتتى. كۆز ياشلىرىغا بوغۇلۇپ يىغلاۋاتقان تۇل خانىمدىن ھەر خىل سوئاللارنى سوراۋاتاتتى. بىر تەرەپتىن ئۇنى تىنچلاندۇرۇشقا تىرىشاتتى. چولپان ئۇلارنى ئىنتىقام ئېلىشقا كۈشكۈرتۈۋاتاتتى. «ئېرىمنىڭ قاتىلىنى تېپىپ بېرىڭلار!» دەپ پەرياد ئۇراتتى. ئۈرۈمچىدىكى گۇمانلىقلارنىڭ ھەممىسىنى تۇتۇشقا بۇيرۇيتتى. ئىستىخبارات باشلىقى: بۇ بۈگۈن يۈز بەرگەن ئۈچىنچى ۋەقە. ئوسماننىڭ ئادەملىرى پارتىزانلىق ھەرىكەتلىرىنى كۈچەيتتى. قاتتىق قوللۇق، تېخىمۇ بەك قاتتىق قوللۇقتىن باشقا ئۈنۈملۈك چارە يوق. ھەرىكەتلىرىدە شۈبھىگە كۆرۈنگەن ھەممە تۈركىستانلىقنى ئۆلتۈرەيلى دېسەم ئۇناشمىدى. بۇنداق دېسەڭ، تۈركىستانلىقنىڭ ھەممىسى گۇمانلىق، ھەممىنى ئۆلتۈرەمدۇق دەپ. مەن خائىنلارنى پەرقلەندۈرۈشنى ياخشى بىلىمەن. بۇ ۋەقەلەرنىڭ ئىنتىقامىنى ئالماي قويمايمەن. دەرھال ئۈرۈمچىدە ھەربىي ھالەت ئېلان قىلايلى. دېدى. چولپان ماتەم ئىچىدە ھارغىن، پەرىشان ھالدا ھازا تۇتۇپ ئولتۇراتتى. قىزىقارلىق يېرى، باۋدۇڭنىڭ ئاغىنىلىرى چولپانغا تەسەللى بېرىش ئۈچۈن كېلىپ كېتىپ تۇراتتى-يۇ، كۆزلىرىدە بىر ئۈمىد، بىر شادلىق پارلاپ تۇراتتى. كۆپىنچىسى باۋدۇڭنىڭ قېنى تېخى قۇرۇماي تۇرۇپ، چولپانغا تەمەدە بولۇۋاتاتتى. ئۇ ئاخىرى بىر ھەپتىگىچە خانىسىدىن چىقماي، ھېچكىمنىمۇ كىرگۈزمەي قارىلىق تۇتۇشنى قارار قىلدى. ئۈرۈمچىدە سۆز-چۆچەكلەر كۆپىيىشكە باشلىدى. ھەممە ياقنى ۋەھىمە قاپلاپ كەتتى. چەت ئەللىك ئوفىتسېرلار قورقۇشقا باشلىدى. شىردەك، يولۋاستەك ھۆركىرىگەنلەر ئەمدى توشقاندەك تۈگۈلۈشكە باشلىدى. بۇ سارايدىن كېتىشكە تەييار بولۇپ تۇرغاندا، بۇنداق ئىش چىقىپ، سەپىرىم كېچىكىپ كەتتى. ساقلاشقا مەجبۇر بولدۇم. بىر كۈنى كەچتە چولپان كىرىپ كەلدى. ئۇنى كۆرۈپلا چاچراپ تۇرۇپ كەتتىم. «خانىم»، دېدىم كېكەچلەپ. «قاتىلنىڭ كىملىكىنى بىلەمسەن؟» دېدى كۆزلىرىمگە تىكىلىپ تۇرۇپ. «كىم ئىكەن؟» «مەن.» «سەنمۇ؟» «ھەئە.» دېدى كۈلۈپ كېتىپ. «نېمە ئىش قىلغىنىڭنى بىلگۈڭ بارمۇ؟» غەزەپ بىلەن سۆزلەۋاتاتتى. گەپلىرىگە ھەيرانلىق ئىچىدە قۇلاق سالدىم. بىلىۋەتمەسلىك ئۈچۈن سۆز قىستۇرماي جىم تۇرۇپ ئاڭلىدىم. «مۇجاھىدلاردىن 10 كىشىنى تۇزاققا چۈشۈرگەن بىر ھەرىكەتكە باشچىلىق قىپتۇ. بىر نەچچە رۇس بىلەن بىللە. بۇنى ئۆزى ئېتىراپ قىلدى. بۇيرۇققا قارشى چىقالمايدىغانلىقىنى ئېيتىپ، ئۆزىنى ئاقلاۋاتىدۇ. ئۇنىڭ ئالدىدا ماڭا تەمىنات يەتكۈزۈش خىزمىتىدىنمۇ ئىستېپا بېرىشكە ۋەدە بەرگەن ئىدى. ئۇ كېچە كۆزۈمگە ئۇيقۇ كەلمىدى. تېخى مەن بىلەن بىللە بولماقچى بولدى. ھېچقانداق ئالاھىدە ھېسسىيات يوق. پۇشايمان دېگەنغۇ ئەسلا. ھېچ ئىش قىلمىغاندەك كۈلۈپ يۈرۈشلىرىچۇ تېخى. كۆز ئالدىمغا كەلتۈرۈپ باقتىم. مۇستافا، ئۇ 10 مۇجاھىدنىڭ ئىچىدە سەن بولۇپ قالغان بولساڭ قانداق بولۇپ كېتەتتى؟ ئۇنىڭغا، باۋدىڭ، بۇ غەلىبەڭنى تازا بىر ئىچىپ تەبرىكلەيلى دېدىم. بەك خۇشال بولدى. غەلىبىلىك تاماملىغان ھەرىكىتىنىڭ جەريانىنى، قوزغىلاڭچىلارغا قارشى قانداق تەييارلىق قىلغانلىرىنى ئاغزى-ئاغزىغا تەگمەي سۆزلەيتتى. ئوسمان باتۇر ئۇلارغا خېلى ئوبدان ۋەھىمە پەيدا قىلغان ئىدى. ئاندىن باغچىغا چىقتۇق. سېپىلنىڭ ئىچىدە تامنى بويلاپ مېڭىۋاتاتتۇق. ئۇنىڭ تاپانچىسىنى ئالدىم. كەينىدىن ئاتمىدىم. يۈزىگە قاراپ تۇرۇپ تېڭىلدىم تاپانچىنى. ھازىر ساڭا ھۆكۈم ئېلان قىلىمەن، باۋدىڭ. سەن بىر خائىن. خىيانەتنىڭ جازاسى ئۆلۈمدۇر. قاقاقلاپ كۈلۈپ كەتتى. مېنى چاقچاق قىلىۋاتىدۇ دەپ ئويلاپ قالدى. ئۇنىڭغا قاتتىق ۋارقىرىدىم. قىمىرلىما! ئەڭ چوڭ گۇناھىڭ يالغان گەپ قىلغانلىقىڭ. مۇسۇلمان بولدۇم دەپ يالغان ئېيتتىڭ. بىر رەكەتمۇ ناماز ئوقۇمىدىڭ. ئۇرۇشتىن نەپرەتلىنىمەن دەپ يالغان ئېيتتىڭ. ئەمەلىيەتتە سەن ھايۋاندىن بەتتەر نېمىسەن؟ مېنى خۇددى ئىشلىتىپ كۆنۈپ قېلىپ تاشلىۋېتىشكە كۆزۈڭ قىيمىغان بىر پىيالىنىڭ ئورنىدا كۆردۈڭ. توختا، قىمىرلىما! ئۇنىڭ يۈزلىرى تاتىرىپ كەتتى. تىزلىنىپ ئولتۇرۇپ قالدى. كۆزلىرىدە ياشلار لىغىرلاشقا باشلىدى. تەسەۋۋۇر قىلىپ باقە، باۋدىڭنىڭ يىغلىغىنىنى. ئۇنىڭ يىغىسىدىن شۇنچىلىك ھۇزۇرلاندىمكى. سېنى ۋەتىنىمىزگە كېلىشكە قىزىقتۇرغان نېمە؟ جاۋاب بەر! كۆزلىرىنى يۇمۇپ يالۋۇرۇشقا باشلىدى. مەن سېنى ياخشى كۆرىمەن، چولپان. ھېچكىمنى سېنى سۆيگەندەك سۆيۈپ باقمىدىم. شەرىپىم بىلەن قەسەم قىلاي، ئەمدى ھەرگىز بۇنداق ئىشنى قىلمايمەن. مېنى ئارمىيەدىن قوغلايمىز دېسىمۇ قىلمايمەن. سەن مېنىڭ بارلىقىم. مەنمۇ سېنى ياخشى كۆرىمەن. سېنى ئۆلتۈرۈۋەتسەم، نۇرغۇن مەينەتچىلىك ۋە گۇناھلاردىن خالاس بولىسەن. ئال، ئالە، ئال، ئال. بەش شېھىدىمىز ئۈچۈن بەش پاي ئوق. چولپاننىڭ كۆزلىرىدىن ياشلار قۇيۇلۇشقا باشلىدى. بۇ ئىشلارنى ئاڭلىسا، قۇمۇللۇقلار ھەققىمدە نېمە دەر؟ سىرتقا چىقىپ كېتىپ، قولىدا قەدەھ كۆتۈرۈپ قايتىپ كىردى. ئەيىبكە بۇيرۇما، ئۇ مەلئۇن مېنى ئىچىشكە ئۆگىتىۋېتىپتۇ. بىز توي قىلايلى، قەدىرلىكىم. لېكىن بۇ توينى قانداق قىلىمىز؟ قولىدىكى قەدەھنى چۆرۈۋېتىپ، قاقاقلاپ كۈلگىنىچە سۆزىنى داۋاملاشتۇردى. باۋدىڭنىڭ يېقىن دوستلىرىدىن بىرى ماڭا توي قىلىشنى ئىما قىلىۋاتىدۇ. بۇ ئوفىتسېرلارنىڭ يۈرەكلىرى تاشمىكىنا؟ قورقۇنچلۇق كۈنلەر يەنە باشلاندى. ئۈرۈمچىدىكى ئىستىخبارات باشلىقى بىگۇناھ كىشىلەرنى تۇتۇشقا باشلىدى. كۈندە بىر-ئىككى كىشى قاتىل دېگەن گۇمان بىلەن دارغا ئېسىلاتتى. گاھىدا چولپاننىڭ ئالدىغا بەزى قوزغىلاڭچىلارنى ياكى گۇماندارلارنى ئەكېلىشەتتى. لېكىن ئۇ ئۇلارنىڭ قاتىل ئىكەنلىكىنى ئىنكار قىلاتتى. تۇتۇپ قاماشلار كۆپەيدى. ھەربىي ھالەت ئۈرۈمچىدىلا ئەمەس، چوڭراق شەھەرلەرنىڭ ھەممىسىدە يۈرگۈزۈلدى. قوزغىلاڭچىلارنىڭ پائالىيەتلىرىمۇ كۈچىيىۋاتاتتى. بىر ئاخشىمى چولپاننىڭ قېشىغا بېرىپ ئۇنىڭغا، «قارىلىق تۇتۇش مۇددىتىڭ توشتى. بىر تانسا كېچىلىكى ئۇيۇشتۇرۇپ، چوڭ ئەمەلدارلارنىڭ ھەممىنى چاقىرغىن. شۇنىڭ بىلەن ئۆتكەن ئىشلارنىڭ پەردىسى يېپىلىپ، باۋدىڭ ۋەقەسى ئاياغلاشقان بولىدۇ. سېنى ئالماقچى بولغان ئۇ خىتاي بىلەن چاي ئىچكىنىڭلارنى ئېلان قىلساڭمىكىن دەيمەن» دېدىم. مەن سېنى دەپ ئۆلتۈردۈم باۋدىڭنى. دېدى ئاچچىقلىنىپ. مېنى چىن قەلبىڭدىن ياخشى كۆرسەڭ، بۇ تانسا كېچىلىكىنى ئورۇنلاشتۇرۇشۇڭ كېرەك. نېمىشقا؟ بىلىكىدىن تۇتۇپ ئۆزۈمگە قاتتىق تارتتىم. ئۇنى باغرىمغا بېسىپ تۇرۇپ، مۇجاھىدلار ئۈچۈن ئىنتىقام ئېلىشىمىز كېرەك، قەدىرلىكىم. قانداق قىلىپ؟ مەندە خېلى كۆپ پارتلاتقۇچ بار. قوزغىلاڭچىلار ئەۋەتىپ بەردى. تانسا كېچىلىكى تۈگەر چاغدا بۇ ساراينىڭ كۈلىنى كۆككە سورۇيمىز. بېشىنى لىڭشىتتى. بىزچۇ؟ ئۇلارنى غەرق مەست ھالەتتە ناخشا ئېيتىپ ئۇسسۇل ئويناۋاتقان يېرىدە تاشلاپ چىقىپ كېتىمىز. بىز يىراقلاشقاندىن كېيىن پارتلايدۇ. نەگە بارىمىز؟ تاغقا، ئوسمان باتۇر ۋە باشقا ئەزىمەتلەر بار يەرگە. ئۇنىڭ يۈزى خۇشاللىقتىن نۇرلىنىپ كەتتى. ھاياجانلىنىپ، يۈز-كۆزۈمگە سۆيۈشكە باشلىدى. قېرى ئاشپەزنى ھادىسىدىن بۇرۇن يىراق يەرگە يوللىۋېتىشىمىز كېرەك، دېدىم مەن پىچىرلاپ. موڭغۇل ھارۋىكەشكىمۇ بىرەر باھانە تېپىشىمىز لازىم. ھېلىقى ئىككى كىچىك بالا خىزمەتكارنى باغدىكى سەن باۋدىڭ بىلەن ئىش-پەش تارتىشىپ يۈرگەن خاس ھۇجرىغا ئاپىرىۋەتسەك بولىدۇ. تۆت كۆز بىلەن كۈتكەن كېچە كەلدى. ئەتراپ قازاننى دۈم كۆمتۈرۈپ قويغاندەك قاپقاراڭغۇ ئىدى. ئىككىمىز بىر ئارغىماققا مىنىپ، قاتتىق سوغۇق ھاۋانى يېرىپ، شامالدەك ئىلگىرىلەپ كەتتۇق. خېلى ئۇزۇن ماڭغاندىن كېيىن كەينىمىزدىن قىلغان ئاۋاز بىلەن تەڭ ئۇزاقتىن ساراينىڭ ئوت دېڭىزىغا ئايلانغان ھالىتىنى كۆردۇق. تەرەپ-تەرەپتىن داد-پەرياد، چىرقىراشلار ئاڭلىناتتى. بىرەر سائەت شۇنداق تېز سۈرئەتتە ماڭغاندىن كېيىن تاغ ئېتىكىگە كېلىپ قالغانىدۇق. تاغلار ھەر زامان ھۆر ئىنسانلارنىڭ، ئەزىمەتلەرنىڭ ماكانى بولۇپ كەلدى، دېدىم ئۇنى ئاتتىن چۈشۈرگەچ. چولپان سوغۇقتىن تىترەپ كەتكەن بولسىمۇ، مېنىڭ قانچىلىك خۇشال بولغانلىقىمنى بىر بىلسەڭ. دېدى. ساڭا قېلىنراق كىيىم تاپمىساق بولمىدى، دېدىم كۈلۈپ كېتىپ. چولپان تۇيۇقسىز، بۇ جەسۇر ئىشنى نېمە دەپ دەل مۇشۇ ۋاقىتتا قىلماقچى بولدۇڭ؟ دەپ سوراپ قالدى. مەن ئاتنى بىخەتەررەك تەرەپكە يېتىلىگەچ جاۋاب بەردىم. بۇ مېنىڭ بىرىنچى قېتىملىق ئىشىم ئەمەس. ئۈرۈمچىدە تۇرۇش جەريانىدا بۇنىڭغا ئوخشىغان بىر نەچچە ئىشنى قىلدىم. ئوسمان باتۇرنىڭ بۇيرۇقى بويىچە ھەرىكەت قىلغانىدىم. ھەيران قېلىپ، كۆزلىرى چەكچىيىپ كەتتى. ئولتۇرۇپ ئارام ئېلىش ئۈچۈن زوڭزايغاچ، مۇنداق دەپ داۋام قىلدىم: ئەگەر باۋدىڭ مەسىلىسىنى ئۆز قولۇڭ بىلەن ھەل قىلمىغان بولساڭ، بۈگۈنكى ھادىسىدە ئاقىۋىتىڭ ئاشۇ كۆيۈپ كۈلى كۆككە سورۇلغانلار بىلەن ئوخشاش بولاتتى. نېمە؟ مېنى ئۆلتۈرەمتىڭ؟ دەپ ۋارقىراپ كەتتى. چىللى بىلەن رىزۋانگۈلنىڭ ۋەقەسى ئېسىمگە كېلىپ، مەن ئۇنىڭ دادىسى، دېدىم. چولپان نېمە دېمەكچى بولغىنىمنى ئۇقالمىدى. ئاندىن تاغ قوزغىلاڭچىلىرىنىڭ قوماندانى ئوسمان باتۇرنى ئىزدەپ چىققان سەپىرىمىزنى داۋام قىلدۇق.